में मैं फिर आप लोगों के माता साथ मिलूंगा। रुक्मणी देवी जी महिमा जेका आहे न। बहुत प्रसिद्ध अवार्ड्स के साथ हमारे प्रिय भाई भगत से मैं अनुरोध करता हूँ, अलग ऐसी जगह दो भगत की सब नाच उठे। वाह वाह। एक हमारे भाई दीपक रोहड़ा की फरमाइश है कि ये माहौल में मैं वो गीत पेश करूं जो भाई साहब हमारे दीपक रोहड़ा ने खुद लिखा है अपने हाथों से। एक जोगण आई। 1 2 3 4। هڪ جوڳڻ آئي، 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 او هڪ جوڳڻ آئي، هڪ جوڳڻ آئي۔ جنهن جو مان او جنهن جو نالو ماتا رڪمڻي ديوي، جنهن جو نالو رڪمڻي ديوي، جنهن شو جي جوت جڳائي۔ هڪ جوڳڻ آئي، هڪ جوڳڻ آئي، هڪ جوڳڻ آئي، هڪ جوڳڻ آئي۔ جنهن جو نالو رڪمڻي ديوي، جنهن جو نالو رڪمڻي ديوي، جنهن شو جي جوت جڳائي۔ هڪ جوڳڻ آئي، هڪ جوڳڻ آئي، هڪ جوڳڻ آئي، هڪ جوڳڻ آئي۔ رام چئو ڀائي شام چئو، ڀائي شام چئو، رام چئو ڀائي شام چئو، شو چئو ڀائي شمڀو چئو، رام چئو ڀائي شام چئو، او شو چئو ڀائي شمڀو چئو۔ هڪ جوڳڻ جوڳڻ آئي، هڪ جوڳڻ آئي، هڪ جوڳڻ آئي، هڪ جوڳڻ آئي، هڪ جوڳڻ آئي۔ او جنهن جو نالو رڪمڻي ديوي، جنهن جو نالو رڪمڻي ديوي، جنهن شو جي جوت جڳائي۔ هڪ جوڳڻ آئي، هڪ جوڳڻ آئي، هڪ جوڳڻ آئي، هڪ جوڳڻ آئي۔ سادا ڪپڙا نور نوراني، سادا ڪپڙا نور نوراني، او ويسي هيا بيراگي۔ سادا ڪپڙا نور نوراني، ويس ڌريو ويراگي، تنهن من جي نور نوراني، هو ويس ڌريو بيراگي۔ سادا ڪپڙا ويس نوراني، ويس ڌريو ويراگي، تن من ڌن جي سرت سوي جي، نيڻن ۾ هئس خماري، تن من ڌن جي سرت بولي سان، نيڻن ۾ هئس خماري، سنسار جتائين فاني نه رهندو راجا راڻي۔ هڪ جوڳڻ آئي، هڪ جوڳڻ آئي، هڪ جوڳڻ آئي، هڪ جوڳڻ آئي، هڪ جوڳڻ جو جوڳڻ آئي، هڪ جوڳڻ آئي، هڪ جوڳڻ آئي، آئي، هڪ جوڳڻ آئي۔ جنهن جو نالو رڪمڻي ديوي، جنهن جو نالو رڪمڻي ديوي، جنهن شو جي جوت جڳائي۔ هڪ جوڳڻ آئي، هڪ جوڳڻ آئي، هڪ جوڳڻ، هڪ جوڳڻ آئي۔ رام چئو ڀائي شام چئو، او شو چئو ڀائي شمڀو چئو، رام چئو ڀائي شام چئو، شو چئو ڀائي شمڀو چئو، اري رام چئو ڀائي شام چئو، اري شو چئو ڀائي شمڀو چئو، رام چئو ڀائي شام چئو، شو چئو شنڪر چئو۔ هو۔ ته پهريون حق انڌن جو آهي جنهن کي اکيون آهن ئي ڪونه. آهن ئي ڪونه. هڪڙي تاڙي وڄايو. حقيقت آ. هي سنت ويٺا آهن نه سنت، چئي اڄ سمجهڻو هجئي جي مون تي ڀڳوان راضي آ چاراڻا ڀائي صاحب. ها سائين ڀڳت صاحب. ته تون هڪڙي سنت جو درشن ڪر. جي سمجهڻو هجئي اڄ مون تي اٺاڻا ڀڳوان راضي آ. واه واه. ته تون ٻن سنتن جو درشن ڪر. ٻن سنتن جو. سمجهڻو هجئي جي ڀڳوان مون تي اڄ ٻاراڻا راضي آ. ها ها. ته تون ٽن سنتن جو درشن ڪر. اري سمجهڻو هجئي اڄ مون تي ڀڳوان روپئي جو روپيو راضي آ ته هن سنتن جي ٽولي جو درشن ڪر. جيڪو گهرندي اهو ملندئي پيارا جيڪو ملندي. چئي عمر ٿئي پنج. عمر ٿئي پنج. ته ڇڏي ماء مٺيء جي هنج. چئي عمر ٿئي 10 ته پئي راند جا پهه. چئي عمر ٿئي 20 ته تڪي پرائي. ڌيء ڌيء معنيٰ شادي ڪرڻي يار. ها چئي عمر ٿئي 20 ته تڪي پرائي ڌيء. چئي عمر ٿئي 30 ته پئي ٻارن ٻچن جي پيء. اري عمر ٿئي 40 ته پوء ميرڻ لڳي ماليء. چئي عمر ٿئي 50 ڏنئي ماڻهن کي ڏنجا. عمر ٿئي 60 ته کئي هٿ ۾ لٺ. اري عمر ٿئي 70 ته چئي ڪاڪا پئي عقل ۾ ڪتر. چئي عمر ٿئي 80 ته گهرندين کير ته ملندئي لسي. پي پي بابا کير آ پي. چئي عمر ٿئي 90 ته پوء ڪانگن وانگر لوين. الائي ڇا ٿو چئي. چئي عمر ٿئي 100 ته نڪي سڄڻ کي آسرو نڪي دشمن کي ڀؤ وڃي ڪنهن ٻڍا آشرم ۾ پئو. يا ته سائين روپا رام جي شيوا ۾ وڃي پئو. ها اسان ائين چونداسين. رهي سدا سنڌوء جي ڇولي ماروئڙن جي مٺڙي ٻولي. رهي سدا سنڌوء جي ڇولي ماروئڙن جي مٺڙي ٻولي. او گلي گلي ۽ گهر گهر گونجن سنڌ امر جا نعرا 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 نعرا. هي گيت اسان جي ڀاڀي جن ڪاڏي ويا؟ بند ڪري وري چالو ڪيوس. اسان جا هي جيڪو گيت آهي اهو سنڌ جو گيت آهي جنهن ۾ اسان جي سهڻي سائين جيوڻ گهوٽ سائين هرچو رام صاحب سائين ڏيوڻ رام صاحب جنم ورتو سائين روپا رام صاحب جنم ورتو. هڪڙي سنتن جي لاء تاڙي ته وڄايو. اسان جا مان هڪڙي وينتي ڪندم سائين جن کي ته هڪڙا 60 سيڪنڊ سائين جن اسان جي مٿان آسيسا ڪن ته سڄي سنگت جي مٿان رحمت ٿي ويندي. بوليو ستگروديو ڀڳوان ڪي، بوليو سرو سنت منڊل ڪي، ساري سنگت ڪي، آيو لال ڪيو جهولي. پرم شرڌي مهان آتمائو تٿا ستگرستيو ماتا اور ڀائرو، هي ماتا رڪمڻي جي صدقي هي سڄي سنگت ڪٺي ٿي آ. ماتا جا ڌن ڀاڳ آهن جو سٺا ڪرم ڪري وئي آ ۽ عام کي انهي مان ئي سبق پرائڻ کپي ته جيئن ماتا رهڻي ڪرڻي ڏئي پنهنجو جس ڦهلائي وئي تيئن اسان هيٺين کي به رهڻي رهي ڪري پنهنجو جس ڪڍڻ کپي. اها سچي شرڌانجلي آهي. ڪرم ته ڪري ويا پر پاڻ جيسين نه ڪيو آ تيسين شرڌانجلي اڌ آ. تنهن ڪري جيترو ٿي سگهي سٺا ڪرم ڪيو، آئي جو ستڪار ڪيو، پنهنجن پيارن سان پيار پريم ونڊيو ۽ پيار پريم ڪيو، انهي ۾ ئي جيون جو جس آ ۽ هلڻو ئي آهي هڪ ڏينهن. جس آهي ته سمجهه جيئرا آهيون، جي جس ناهي ته جيئري ئي مئل آهيون. تنهن ڪري پاڻ کي جس جا واڳي بڻايو ۽ سدائين جيئرا رهو. ائين نه چون ته هي يار هليو ويو. سدائين هجي، جن جو جس آ اهي سدائين آهن. ٻوليو ماتا رڪمڻي ماتا ڪي جئه. آيو لال ڪيو. جهوليلال. اڙي گوبند جو اٿئي نالو مٺو، گوبند جو اٿئي نالو مٺو. واهه واهه ستگر جو اٿئي نالو مٺو، ستگر جو اٿئي نالو مٺو. ماتا رڪمڻي جو اٿئي نالو مٺو، ماتا رڪمڻي جو اٿئي نالو مٺو. او جي تون سڪ سان سنڀاليندين، جي تون سڪ سان. او پيرو پنهنجو تون تاريندين، پيرو پنهنجو تون تار. او ميران سندر شام چيو، ميران سندر شام چيو، او ميران سندر شام چيو، ميران سندر شام چيو، او چهر ماٿي امرت پيو، چهر ماٿي امرت پيو، او چهر ماٿي امرت پيو، چهر ماٿي امرت پيو، او اهڙو وسواس ڌاريندين، اهڙو وسواس، او پيرو پنهنجو تون تاريندين، پيرو پنهنجو تون. او گوبند جو ٿئي نالو مٺو، گوبند جو ٿئي نالو مٺو، او ستگر جو ٿئي نالو مٺو، ستگر جو ٿئي نالو مٺو، ماتا رڪمڻي جو ٿئي نالو مٺو، ماتا رڪمڻي جو ٿئي نالو مٺو، او جي تون سڪ سان سنڀاليندين، جي تون سڪ سان سنڀاليندين، ٻيرو پنهنجو تون تاريندين، ٻيرو پنهنجو تاريندين، او نامي رام نام جپيو، نامي رام نام جپيو، او نامي رام نام جپيو، نامي رام نام جپيو، او ڪشٽ ڪر تار ڪٽيو، ڪشٽ ڪر تار ڪٽيو، او ڪشٽ ڪر تار ڪٽيو، ڪشٽ ڪر شام ڪٽيو، او هردي هر نام وهاريندين، هردي هر نام وهاريندين، او هردي هر نام وهاريندين، هردي هر نام وهاريندين، او پيرو پنهنجو تون تاريندين، پيرو پنهنجو تون تاريندين، او پيرو پنهنجو تون تاريندين، پيرو پنهنجو تون تاريندين۔ بولو ستگروديو ڀڳوان ڪي جئي۔ آيو لال ڪيو جهوليلال۔ بولو سائين هرچورام صاحب ڪي جئي۔ هينئر هڪڙي وينتي آهي ڀائي صاحب، اسان جي ديپڪ روهڙا کي جي فيمليء سان اچي ته ڏاڍو سٺو آهي. ماتا رڪمڻي ديوي جي، رڪمڻي ديوي جو ميلو۔ ها بلڪل، ايسا ڪيسي نهي هوگا۔ ها نعرا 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 نعرا، جيئي سنڌ جيئي سنڌ وارا جيئن، سنڌ ٽوپي هجرت وارا جيئن، جيئي سنڌ جيئي سنڌ وارا جيئن، جيئي ٽوپي هجرت وارا جيئن، رهي سدا سنڌوء جي ڇولي ماروئڙن جي مٺڙي ٻولي، رهي سدا سنڌوء جي ڇولي ماروئڙن جي مٺڙي ٻولي، گلي گلي ۽ گهر گهر گونجن سنڌ امر جا نعرا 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 نعرا، جيئي سنڌ جيئي سنڌ وارا جيئن، سنڌ ٽوپي اجرڪ وارا جيئن، جيئي سنڌ جيئي سنڌ وارا جيئن، جيئي ٽوپي اجرڪ وارا جيئن۔ او گاهه ڦٽن وري پيرون پچن، ار گاهه ڦٽن وري پيرون پچن، ار مولا ڪري وري ويل وسن، ار مولا ڪري وري ويل وسن، هر ڪاڇي جي ڪارو جر تي۔ چوندا آهن اڪيلو ڪتو به پنهنجي قوم ۾ ڪونه سمهندو آهي ڀائي صاحب. ها صاحب بلڪل. ها مان به چوان اڪيلو مان ته ماڻهو آهيان. سائين پوء سڏ ڪيو ديپڪ کي. ها ديپڪ روهڙا کي وينتي آهي پنهنجي فيملي سان گڏ هلي اچي ۽ سنتن کي ايڏي موج ايندي آهي سنڌ جو جنهن مهل گانو هلندو آهي يا ڪوئي گيت هلندو آهي. او جيئي سنڌ جيئي سنڌ وارا جيئن، سنڌي ٽوپي اجرڪ وارا جيئن، جيئي سنڌ جيئي سنڌ وارا جيئن، ٽوپي اجرڪ وارا جيئن، هو رهي سدا سنڌوء جي ڇولي ماروئڙن جي مٺڙي ٻولي، رهي سدا سنڌوء جي ڇولي ماروئڙن جي مٺڙي ٻولي، هو گلي گلي ۽ گهر گهر گونجن سنڌ امر جا نعرا نعرا نعرا، جيئي سنڌ جيئي سنڌ وارا جيئن، سنڌي ٽوپي اجرڪ وارا جيئن، جيئي سنڌ جيئي سنڌ وارا جيئن، ٽوپي اجرڪ وارا جيئن۔ او منهنجو کٽي آيو خير سان، او جمالو، او منهنجو لڙي آيو لار سان، او جمالو، او منهنجو سائين اهو پاڻ آ، او جمالو، اهو مهر وسائيندو، او جمالو، او اهو ٻاجهه وسائيندو، او جمالو، او هو جما۔ هڪڙو منٽ، هڪڙا ماڻهو ايندا آهن ورسيء تي۔ ڪهڙا؟ هڪڙا ايندا آهن۔ رڳو پرساد کائڻ. ها. هڪڙا ايندا آهن پروگرام ٻڌڻ. ها. اسان جو جئي ناٿاڻي ڏسو ڪيئن ٿو نچي. او جيئي سنڌ جيئي سنڌ وارا جيئن سنڌي ٽوپي اجرڪ وارا جيئن. جيئي سنڌ جيئي سنڌ وارا جيئن سنڌي ٽوپي اجرڪ وارا جيئن. او رهي سدا سنڌوء جي ڇولي ماروئڙن جي مٺڙي ٻولي. رهي سدا سنڌوء جي ڇولي ماروئڙن جي مٺڙي ٻولي. او گلي گلي ۽ گهر گهر گونجن سنڌ امر جا نعرا نعرا. نعرا نعرا نعرا. جيئي سنڌ جيئي سنڌ وارا جيئن سنڌي ٽوپي اجرڪ وارا جيئن. جيئي سنڌ جيئي سنڌ وارا جيئن اهي ٽوپي اجرڪ وارا جيئن. جيئي سنڌ جيئي سنڌ وارا جيئن سنڌي ٽوپي اجرڪ وارا جيئن. جيئي سنڌ جيئي سنڌ وارا جيئن اهي ٽوپي اجرڪ وارا جيئن. هو سنڌڙي مالا مال هجي هر ماڻهو تي خوشحال هجي. سنڌڙي مالا مال هجي هر ماڻهو تي خوشحال هجي. هو سنڌڙي مالا مال هجي هر ماڻهو تي خوشحال هجي. سنڌڙي مالا مال هجي هر ماڻهو تي خوشحال هجي. هر ڪا چئجي ڪارونجهر تي بادل ڪارا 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 ڪارا. جيئي سنڌ جيئي سنڌ وارا جيئن سنڌي ٽوپي اجرڪ وارا جيئن. جيئي سنڌ جيئي سنڌ وارا جيئن اهي ٽوپي اجرڪ وارا جيئن. هو رهي سدا سنڌوء جي ڇولي ماروئڙن جي مٺڙي ٻولي. جيئي سدا سنڌوء جي ڇولي ماروئڙن جي مٺڙي ٻولي. گلي گلي ۽ گهر گهر گونجن سنڌ امر جا نعرا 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 نعرا. جيئي سنڌ جيئي سنڌ وارا جيئن سنڌي ٽوپي اجرڪ وارا جيئن. جيئي سنڌ جيئي سنڌ وارا جيئن اهي ٽوپي اجرڪ وارا جيئن. جيئي منهنجي سنڌ مان ته گوريا پنهنجي جند پنهنجي اباڻي وطن تان. جيئي منهنجي سنڌ مان ته گوريا پنهنجي جند پنهنجي اباڻي وطن تان. او اباڻي وطن تان سنڌ جي چمن تان. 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 جيئي هي او جيئي منهنجي سنڌ مان ته گوريا پنهنجي جند پنهنجي اباڻي وطن تان. جيئي منهنجي سنڌ مان ته گوريا پنهنجي جند پنهنجي اباڻي وطن تان. او آ او هو.